ስለራሳችን ያለን ግምት መጽሐፍ ቅዱሳዊ ስላልሆነ እንጂ ይሄ አይምሯችን ተአምር መስራት የሚችል ኦ ጳውሎስ ሰለለ ወንዝ ዳር ቀዳሚ ቀን ሴቶች አሉ ማነገረው አይምሮን ይነገረው መረጃ ይሰበስባል ያጠናከራል የራሳችንን አይምሮ እኮ መጠቀም አለብን እግዚአብሔር ትዳርን የሚሰጥ እግዚአብሔር ነው ግን አንቺ ድርሻለሽ ሲስተር ብራዘር ድርሻለሽ መልካም እድሎችን የሚያመቻቻ አምላክ የራሳችን ድርሻ ካልጨመርንበት እሱ ሰርቶ ጨርሶ እጃችን ላይ እንዲያስገባን ፈልጋለሁ እንዴ ያለ ባይብል ላይ የተጻፈ አለበት እኔ አንዱ ለምንድን ያላገባው አልኩት እየጸለይኩ ነው አይ ጥሩ ነው ጸልይልሃል በእውነት ላችኋለሁ 5 አመት ጸለይኩ ከዛ 6ኛው አመት ላይ ለምንድን ነው ማታገባው ስለው ደብረ ዘይት ጾም ጸሎት ቢዝ ነው አገዘኛል አልጸልይም በፍጹም አልጸልይም ምን ዳርጋለኝ ፕሮግራም ሲያልቅ በር ላይ ተቆማለ ቸርች ደንገጥ ካልክ አጋ ብለ ጠይቃት ግን ችግር አለ እንኳን አደረሰሽ ባል በበዓል ቴክስት አርግለ ሊሸኝሽ ይበላል እግዚአብሔር አይደል እንዴ ትዳርን የሚሰጠው አንተስ ያንተስ ድርሻ እንደዛ ነው ጳውሎስ የራሱን ድርሻ ይጠቀማል ማለት ነው ይሄኮ በናቢጊያ ብትሉ በነሩት ብትሉ ግዜ የለኝም እና ብዙ የራሳቸውን ድርሻ ሲወጡ እግዚአብሔር ይያገጣጠመ ወደ ፍጻሜ ያመጣቸው እና ጳውሎስ ምልላችሁ ነው አእምሮ የዋዝ አይደለም ዝም ብለ በኤክስሬ ፎርም ሰውን በማየት የመለየት ጸጋ ላይ ኖር ይችላል ግን በአንድ ቦታ ጳውሎስ ትኩረቱ በተልኮ ላይ ስለሆነ በዛ የጸጋ ስጦታ እየጨመረ እንደመጣ ለነግራችሁ ፈልጋለሁ 16 ጥሩ 10 ቦታ የሚዞር አይደለም በተሰጠው ጸጋ ላይ ቀንና ሌሊት ትኩረት ስለሚያደርግ እየጨመረ ነው የመጣው የተደበቀና የተሰወረው ሁሉ ይለየው ጀምሯል አዶቲ አንዱ ወደ ደቡብ ክልል ድሆችን ለመርዳት ደሞ ወንጌላይና ዘማሪ ይዞ ምዛ ለማነቃቃት ይዞ ሄዶ ናገልጋውም ሰበከ መዝሙሩም ዘመረ ለድሆችም ረዳ ግን ወደ አዲስ አበባ ሊመጣ ሲል ከመጠን በላይ ቸርስ ለሆነ ኪሱ ገንዘብ አልነበረም እና ያለኝን ሁሉ ሰጣው መመለሻ እንኳን ሳላገኝ ወደ አዲስ አበባ እንዴት ገባለው ያለ ሲያስብ ከፊት የተቀመጡ ሁለት ሰዎች መኪና ይዘው እሱ ጋር ቆሙ ማለት ነው። እና አዲስ አበባ ነው የምትሄደውን ሸኚ ሲሉኝ በደስታ እና ከኋላ አስገቡኝ ቀያይ ናቸው የሚያምሩ ጭምቶች ናቸው። ብዙ አወራለው ትንሽ ፈገግ ይያሉ መልስ ይሰጡኛል። እና በጣም በተመቸኝ ሁኔታ በፍጥነት አዲስ አበባ መስቀል አደባባይ ደረስናል። እና ቀና ስል ፎቆች አያለው አንዳንድ ማቃቸው ፎቆች በመጮት ከሁሉ በላይ በፍጥነት እንዴት መስቀል አደባባይ ደረስኩ? የሚገርም ነው። በጣም አመሰግናለሁ በሉ አወርዱኝ ስላቸው ቤተ ስጢፋ ሽሮ ሜዳ አይደል እንዴ? ቤተ ድረስ ነው ምን ይወስዳሉ? ቤቴን ታቃላችሁ እንዴ? ስቀው ዝም አሉ አለ። እና ቤቴ በርጋ ካወረዱኝ በኋላ ቻው አሉኝ አለ። ለዞርስ ይሉ ኦ ሚስቴ መጣች መልአክ ተገለጡልኝ በምቾትና በፍጥነት አመጡኝ ስላት አስፋልት ላይ ተንከባለለች። ብሎ አጫወተኝ በጣም ገረመኝ። እኔ ዘ ስለሚራክሉ አይደለም በርግጥ ከመላእክቶች በላይ ኢየሱስ ከኛ ጋር እንደሆነ እዚህ በፊት ተነጋግረናል ግን በጥራትና በፍጥነት እንደ መልአክ ጉዞ ታምራዊ ስኬት እንዴት ማምጣት ይቻላል ዛሬ ምን ካፈለው ነው እና 5 ነገሮች ዛሬ አካፍላችኋለሁ ባለፈው ሳምንት ቴዲ እንደተናገረው ከበርጣለሚዮስ መልካም እድሎችን መጠቀም አይደለም በጮህታችን መጽናት የምንለምነውን ማወቅ ከተቀበልን በኋላ ጌታን ማክበር እነዚህን ሁሉ አጥንተናል ስለዚህ በርጣለሚዮስን ሰማው ዘኪዮስን አየው ታቃላችሁ የበርጣለሚዮስ ችግር ስጋዊ ነው የዘኪዮስ ችግር የነፍስ ችግር ነው የኃጢአት ክስ ነው እና አየው በስሙ ጠራው ቤቱ ገባለት እና ከበርጣለሚዮስም ከዘኪዮስም ያጠና ነው ለህሊናው በጣም ታማኝ ነው ለጊዜው መለኮታዊ ጥሪ ፈጣን መልስ የሚሰጥ ነው በአምላክ ለመገሰጽና ለመዘለፍ ልቡ ቅን ነው ስለዚህ ለነዚህ ለሁለቱም በስጋና በነፍስ ኢየሱስ ተአምራይ ለውጥ አድርጎባቸዋል ማለት ዛሬ ሁለቱንም ባጠቃለለ መንገድ ከሐዋርያው ጳውሎስ በጥራት ከዛስ በፍጥነት በህይወታችን መጨመር እንዴት እንችላለን 40 ግፋቢል 45 ደቂቃ እናጠናለን ሐዋርያት ሥራ ምዕራፍ 16ን ታወጡና ቁጥር 5ን አንብቤ ጸልያለሁ ሐዋርያት ሥራ ምዕራፍ 16 ቁጥር 5 አብያተ ክርስቲያናትም በሃይማኖት ይበረቱ ነበር በቁጥርም እለት እለት ይበዙ ነበር
بيا سامنتو عدلم بيا ورو عدلم بيا يامتو ما عدلم بيا كأنو بحاي ما نوت بطرات أيه لم يفترج أرسو لم يتقل نفس من قدو يتقفو كيتاوي نو بزوفرين دينا فرا أباتهم يكبرال بزوفرين بتافرو بزو تبازو تبلو اندى تسعافة يزلال مملاك نهو بزوز أقا اندى زناب زنبو بنال اندى ما دابريا اندى تدرق اللات تكل تنكباك بهنال دنگاها چنو طوال مسهل لنال قطر تقطر لنال عطاكل تنيا اندى تقطر اللات سهونانال هونوم نفسات چن گنا كبرال تقبچم نو روچ اونچ رشالو وده مالت گنال درسنم عملاكو زاري بتراتم ببزاتم يمنفتن ببتن أباب النواقات انقلت اللين لقمو اندي قابان اندين نورو بتردان بقيت عجين بيسوس بلسمان آمين لقاس سيصف اللين بخواري السلام رفاس راس الدست كا قدر سدست جمرو سكا أسر يالو لام ببلاتشو خواري السرع لينين بس يام قالون انداي ناقرو منفس قدوس لكالكالاتشو بفرقيا بقلاتي عقر اللفو بميس يام مانس عربد الرسو بزي ودبي تاني هيدو زند موكرو ييسوس منفس الفق ادلاتشو بمسيا مات أجابالف هو ودت إرادة وردو رأيهم لباولوس بليلي تايو عندما مقدوني أسو ودما مقدوني أتشاغر هردان إياه له قوموسي لمنهو نبر رأيهم كاية بوهلا وديا ودما مقدوني لنوت آفل لغن نسبك الله چوزند اكزيابير اندت أران مسلونا لنا تمالك تهاري وباولوس بدهماسكو يسوس تقلتو لتال حانانيام دقمو لتال تلوكو لحظاب ونجل مسبكنو تبلو سلازي حواري أو باولوس لنقدم لغوبيني تم عدلهم أهون يتقرروا الله شو أمس كتموش لهيدوال إسيا فرقيا غلاتيا ميسيانا بيتانيا ميبال النزي كتموش وده أمس تعمتات قدماني في الجبت أهون سومالي سودان إرتران ندم الله شو عينتن بزو قنزة بزو قلبت بزو قزي إنفستار قول يميقر مو منم فريا لفر نيوم بمنقدو يسوس يكاوة موال يكزيابير منفس يكاوة موال نا يميكاوة مو فريبا ما ساتاتيهون ركاتب من ساعتهون من يلاكم نقرقن يكريستوس منفس يكلك الوال بهدبت من قد هلو يكلك الوال نا باولوس يمياكل تحلاك عقل قاي عم مستعمت يالتسعفو بات نسعى دبتروج لمن تقلتو بات نفاسن اندامو قسم بكنتو لمن دكما اكزيابير سمايات لمن زقابت عم مستقمتو تشالوين باونات وانا ونا تلقوه كسماء أملاك رأي بمك قبل سايحون لك أصلاً دس أفلن بمكرا سليدنو وده بيتاني هيدوزن مكرو كريستنا بمكرا يهونم هاتيات بايهونم أيه بابو ساتوين مترورو نورا دلهم باولوز بايبدلهم جن فريام ماي دلهم ده متاقوت موتيفو نسونو جن يالا رأي سليهده كسرا مالف بتراتنا ببزات من جمرو كسماء أملاك رأي ينزن قبلنو ما تعرفش رأيك واجين طال، وده ما قلنا أنا النردان يميل عنده سو بهل متعيو، يجزيابير فكر مهون سلاو بطن بفتنات ما قلنا هيدن، يا إيروبا أنا كتمانج فيليبسيوس عندما تقعد، نا فيليبسيوس هيد كجرد واجان توتال كهوني بيتناو توال إسرات تفتوال ليديا جيت عن تقبل الله، إيروبن بعند غرانيا قامات، نا باولوس ببيتانيام سو باولوس نو يسبكهم عندك علناو بفيليبسيوس ما عندك علناو. أو وتأتوجن يا فيليبسيوس عند الشيء التفي بلتا لمن بتلو برأي سلطان كسر كسر ما نملك أقوى مارشة لمارد هاري أب أولوس لمنو كادم وونو وده ما كورون يعني أنا نردان ميلون ساي كسر لمن على يو إيه من كم تحلو بس كل رجت أني عندهم كبالك مرافع سرام مستلعي كبرنا باس قصلة تطلان برناباس يوحناس يتوالون ماركوس ياكستولي جزنن هيداله باولوس ايهون ماله لمن بمجمر يونجل غوزو يوحناس غوزو اقوارتو سلتملسن عندنا بلاتينا نو ولتناوتو نافقوالچ كباولوس غا مبرر الچاله سلازي بولتنا يونجل غوزو كنيا غارا هيدمي لفسفساله باولوس باولوس علاما تكورنو برناباس ساو تكورنو ሁለቱ ማስፈላጊ ነው ብርክት ሁለቱ ባህሪ ተመጣጥሮ በክርስቶስ ተገልጧል باولوس ግን ወደዛ ሙላት ይደረሳይም ስለዚህ يراسو قد يالا إشي بچكري لهم بوانجيل متعلاتكو چكري لهم قلو قاسي صف تكفافتو تلايو يلا سايس مامو قن سايت قلو ملاي تايشلوم يچلالو يراسو قد يالا تبابلو تلايو مالد كزاس بمهيد بساعت سماي تزك اندزا ترقو مولو
አንዳንድ ራእይ ከእግዚአብሔር እንዳንቀበል እንቅፋትም ይሆነን አብረን ከምንኖረው ሰው ጋር በሰላም ያልቋጭ ነው ጉዳይ ነው ታላ የራስዋ ጉዳይ የራስ ጉዳይ ብለ እንደቀላሉ የዘጋው ፋይል በመንገድ ላይ ከተላል አሽዋ ላይ እንደመሮጥ ነው የሚሆነው ከሰው ሁሉ ጋር ሰምና ወርቅ እንሆን ባይባልም ኢየሱስም አልሆነ ግን ሰዎች እንዲጠሉን በእኛ በኩል ምክንያት እንዳይገኝብን መጠንቀቅ አለብን ካለዛ ብዙ ጥረት ትንሽ ፍሬ ነው የሚሆነው አብርሃም አገርና ጎረቤትህን ዘመድህን ተለይተው ጣሉ ታራን እና ሎጥን ይዘውጣ ታቃለች ታራ መዘግየት ማለት ነው ኢየሱስም ትርጉም ሎጥ መጋረጃ ማለት ነው ልክ እንደስማቸው ነው አንዱ አዘገየው አንዱ ጋረደው ታራን ይዞ በካራን ተቀመጠ ለምን ተቀመጠ ሽማግሌ ነው አባቱ ከአብርሃም ጋር ሁሉ መብረር አይችልም ስጢፋኖስ ይመስለኛል ሐዋርያ ሥራ ላይ ታራንም በካራን ገደለው እግዚአብሔር ይላል ከሀገሩ ውጪ እንዲሞት ያደረገው አብርሃም ይመስለኛል እና ያኔ ብድግ ብሎ ወደ ከነዓን ሄደ ግን ተከትሎት ሄደ ሰው አለ እንደመጋረጃ እርሱም ሎጥ ነው እና ሎጥ እንደምታውት የዚህ ምድር ነገር ያታለለዋል ነፍሱ ጻድቅ ብትሆንም በሴሰኛ አጥያተኛ ኑሮ ቢጨነቅም ግን ከአብርሃም ጋር ስታስተያዩት ብዙ ሚዛን የሚደፋ አይደለም ህይወቱ ምድራዊ ነገር ያታለለዋል ሶዶም ገሞራን አየ እንደ እግዚአብሔር ገነት ነበረች ወደሷ አቀና ይላል በሚያየው የሚመራ ነው ማለት ነው ታቃላችሁ እና የሎጥና የአብርሃም ረኞች ሲጣሉ አብርሃም በጣም አስገራሚ ቃል ነው የተናገረው እኔ እናንተ ወንድማማች አይደለንምን ለምን እንጣላለን መች ተጣሉ የተጣሉት ረኞቹ ናቸው እቺ ጥንሽ ትንሽ ጢስ አድጋ ሁለቱ እንደሚጣሉ ገብቶታል ከተጣሉስ ሰማይ ይዘጋበታል ገብቶታል የፈለከውን ውሰድ ግን በሰላም ከኔ ተለያለ እንደ ጳውሎስና በርናባስ ሳይሆን በሰላም ነው የተለየው ልክ ሎጥ ሲለየው እግዚአብሔር ለአብርሃም ተገለጠለት እስከ ዛሬ እንዳይገለጥ እንቅፋት የነበረው ሎጥ ነውን እገምታለሁ በእውነት በትክክል ባይጻፍም አንዳንዴ ከሰዎች ጋር ያለን ግንኙነት ራያችንን ያስጨነግፍ ይችል ይሆናል እና ጥንቃቄ ልናደርግ ይገባል ያዕቆብ በላባ ምድር 20 ዓመት ሙሉ ቁርና ሐሩር የበላው ለምንድነው ከኤሳው ጋር በፍቅር ስላልቋጨው ነው ያዕቆብና ኤሳው ተላቅሰው ተቃቅፈው ሲታረቁ ታቃላችሁ መዳኒትን ተጠብቃለው ነፍሴ ድና ቀረች ብሎ ታምራይ ኖሮ ይኖረው ከወንድሙ ጋር ቋጠረውን በፍቅር የፈታለት ነው አንዳንዴ ሳናውቅ ሳንጠነቀቅም ከኛ ጋር አብረው የሚሄዱ ጉዳዮች አሉ መቋጨት ስንችል ቸል ያልናቸው ሊሆኑ ይችላሉ ና ስለዚህ ጳውሎስ በሙከራ እንዲሄድ ራይ እንዳያገኝ ምክንያት የሆነው ከሰዎች ጋር ባለው ግንኙነት በፍቅር ስላልቋጨ ሊሆን ይችላል ነው ማለት ነው በእውነት ሁለተኛ ከእግዚአብሔር ራይን አልጠበቀም እሱ ልምድ አለው መገለጥ አለኝ እና ብሎ በራሱ ተመክቶ ተነስተ ብድግ ብሎ ሄደነ እገምታለሁ እዚህ ላይ እኮ ሉቃስ ጽፎልናል እግዚአብሔርን አላማከረው ይሄው እንጀራው ተኩስ ነበር አሮጌ ሆነ ጫማው አዲስ ነበር ይሄው ላቆማዳው አዲስ ነበር ከመንገዱ ርቀት የተነሳ ተቀዳደደ ኢያሱም እግዚአብሔርን አልጠየቀም ቱሚም ነው ይማለ ነቢያት አሉ ሊጠይቅና ምስጢርን ሊገልጥ የሚችል አምላክ ከሱ ጋር ነው ኢያሱ ግን አልጠየቀም ለምን አልጠየቀም ትላንት ሳካለታ ስለዚህ የገባውን ሰዎች አታለሉት ህዝቡም ተቆጣ ምንም ሊያረጋቸው አልቻለም በእግዚአብሔር ስም ስለማለ አንዳንድ ጊዜ ከድሚያችን ብዛት ወይም ከስኬታችን ብዛት የተነሳ እግዚአብሔርን መጠየቅ ማስፈልግበት ደረጃ ይደረስን ይመስልናል ግን አየ ወንዝ የመሰለ ብዙ እቋሪና ረግረጎች የተዋጡ ብዙ ሆኑ መጠየቅ ጥሩ ነው ጳውሎስ በመንገድ ሲሄዱ ትዝላቸዋል በኋላ ልምድ አግኝቷል አሁን ጸጥ ያለ ንፋሱም ልከኛ ይመስልሃል አይደለም ከሰማይ አምላክን ሚስጥር ልንገርህ ካፒቴን ኃይለኛው ራቂ ሳውሎ ንፋስ ያገኘናልና መርከቡን አታንቀሳቅሰዋል የመርከቡ ባለቤት ከጳውሎስ ይልቅ ካፒቴኑን ስለሚሰማ ጉዞ እንዲጀምር አዘዘ ብዙም ሳይቆዩ አውራቂ ሳውሎ ንፋስ በአንድ እግር አቆማቸው በሚያየው ሳይሆን በመሪት መነዳት ጀምሯል ማለት ነው ጳውሎስ እና ብዙ ስኬት ምናገኘው በራእይ ስንንቀሳቀስ ነው ራእይ ግን ቶሎ በጃችን የማይገባው ለምንድን ነው አንደኛ መጠየቅ አስፈላጊ ላይመስለን ይችላል በልምምዳችን ኮርተን ምንድነው ተስፋይ ጋብሽ የዘመረዋል በእድሜያችንና በልምምዳችን ኮርተን እንዳንሸወር ሁለት ከሰዎች ጋር ያለን ግንኙነት ሊሆን ይችላል ምናልባት ጳውሎስም ወደ መቆዶንያና አርዳኝ ካለው በኋላ በፍጥነት ወደ መቆዶንያ ሄደ ከጌታ የተቀበለውን ራእይ የሚያከብርበት ማንነት እስኪደርስ ይሆናል ዛሬ ጠይቀሽ ከሰው ጋር ሰላም ነህ በራስህ አትመካም
بتلمنه من مايسات من هالبات رأي كتجلت قلب على فتنة متعزز ما تشل بدر جالي تونات شلم سالي أمريكا هجلا قل قل أخيارين ما تيجي ساس فلقين بتكب جميري شلالو الله نو أخيارين متفلقين أمريكان إثيوبيا بيجي إثيوبيا بلوين تشبير قن الله قلي إيه إنك قاسنا من لقاو تيجي أبيهدو تورنو قن تناقرو أشوا تساو كم هيدو زم بلو فلقك بلو بيجي كلا عندني رئيس تاني بلا يفك عروق التقل تقول يعني أنا بتعطى لو بتعم كبان بزو كتسد أو بزو سنمي تبقى نمرد إن بيتير مياس أربعة ولت لاي تزيل أشوال يخان عن ثوال عند متوالك قدولي أسي ثوالون بابلون يعني قصون بكرت أولي وده بابلون فلسوان تكيد إسرائيل وش نبرو نا إرمياس أنت يقود إرمياس وده زعيم متسلي لنرسالة من دنا متسلي لا شو يروساليم زيو كان على النور قبس النهيد يبوتات إياكين ها أجر كمك أي رب فيك يبوتات إياكينو عال تيجكم عال تسليم لمن دنا ما تسليه تسلي يفك عروق أتبيمة أكو إشلات لوت شلالج سلزيس قط أين الدباجوا بيمتشنم بيمتشنم هياوك زيابيرن زيابيري بالنجي نتازيزال بتعم ترو عصر كان سطوي بس رنياوك الملسيزو ما تعمل في إرمياس من على هك زيابير ما هلا شو تزيل أشوال من على هنا من له لبقونة بنان تلاينا يشارسو بيتسارو زيو كان عنور يلا أشوال وشتاو باروك نهين تنبيت عن ناقره قبس هيدون أكزابير مالت يا اللبت بلو بقد باروك نهير مياسن وده قبس وصول يكزابير قد أبا قبس ندد تاك الله شوري عنو چلوكو بزو تفات عمت توب أشو عندان دي أكزابير راجينكو إن ناقر البقو چه دمس إني سمالو يلا نا بونتي من ناقر قوام لكنو قرب ناتهو تعم لكنو قل مي قلت لن آمين بلون دب أولوس بفتنة لما تازز يمي چل ماننة لأينا نوينو أبراهام تجرز بمالدة أبراهام موتا بمالدة أبا روتا سوا بمالدة بفتنت أو أبراهام قالوا كذي وعلا بس ترجع مياد لما ورا أفلا فورا قالوا وده عجيب يهالو لمن كني أفيوت أنجي ساتك ماما بفتنت متادرك سونا هو بزوم يسترنا كرو مالد هم بزي قباي هاي أجزابير عند بوتها بمكامته بزو فري بعلم أفراطه تنسى أرارته لد يهون الدنجاي قلبته ليافت النوم يفلق سؤالة أنا هي عون يا باب بلونه ينسو لنيسر عندي مج كانت زندن كفاتن دايق جين بتشيل كسوه لقى بسلام لمر موكر بعندي هذا اللهم كسب كسب موكر هنا استكاكل يتتعلق وسو كله من عالبات أنا لما تأيق دجمة ناتكاك قاته تأيق أني يكون ناقراله لأن بيجينا لك اسم تشاد اللهم أنتم لجينا مسترنا نقرهالو برأي كتنك ساكس مانم اي قواقوامهم كوبي ماي درق مانم لي وداد درو يوم ماي چل فتنة تسترم تقابو هين يكبر مزقب اندقلت اللي لجي كانيقا رأيين تأييك اينو لجي باولوس ميقرمو كان يأي ليال انزي عمس كتماوش لاي سكيت بايا جينيم كاكزيابير هسابقا بيقا جم الجونة تامرول تقمتو بزو عمس كتما موكر يالو اكزيابير باي فاقدنو اندفاق قديهون على الهلم بيتانيا بفرس بيت اندقنا ميسيا كزاسي بهول بوتاي موكرال راي ميمت او لمي موكرونجي تاقامت او لمي تبقو دل بمنم دكامنا ستتوستونو متعطارهن متقاتن كالاقون بكاني تبقو بليلي تيمت علي چلا لباولوس بليلي ترايتا اكزيابير لياتاقان فلقو قو دل يتقلت ألن الرأي بمعكبر يكوكوبا دقوبا يمن لون عمتا تاتشن ليكس يسمع الرأي نيستنا أو رأي كمتا ألق ياقوب قرن نهارور يبلو بمسلا جوم رأي ستاو شمل ملي أدرقو بترولات بغو جوهالي تتوسيمتو ياقادمون بر ياقوب بغوش برتوهونو بزوهونو يلابا يدكمو ياقوب بزو لمن بتل برأي نبر ميار ربو ألق يساق زرة متوطفونا يفلق ما داري بالتارق عند يساق عدر سبت لمن السوء برأينا بمرتني زرة يميك أفرو برأينا كبتم يعربو برأينا أقرأ جنة مستعلو قولي قولون برأي هذا لم وهمي فابريكا اللا چوالو يفلق تعمر بالتارق عدر سبت نقرو وحنا قولو بچاسا هون قالي اللو وحنا قولونو تمس حاسا يكوبي ميهون هذا لم للاجو
እግዚአብሔር ምስጢር ነግሮት ሊያፈጥነው የሚፈልግ ሰማያዊ አደራረግን ሊያሳየው የሚፈልግ ነፍስ በዚህ ጉባኤ አለ። እግዚአብሔር ይላል ራእይን ከኔ ጠይቅ። ጳውሎስ ከሰማይ አምላክ ራእይ በመቀበሉ ፈጥኖ ወደ ፊልጵስዩስ ሄደ። ኦ ፊልጵስዩስ ሲደርስ ያደረገውን ና ትልቅ የመቆዶንያ ከተማ ትልቅ ግዛት ነች። ዋና ከተማዋ ፊልጵስዩስ ነች። መጽሐፍ ስር ቤት ሆኖ ጽፎላቸዋል። እዛ ከገባ በኋላ ቁጥር 11 ያደረገውን ሁለተኛ ከጢሮአዳ ተነስተን በቀጥታ ወደ ሳምራቄ በነገውም ወደ ናፖሊ በመርከብ ሄድን። ከዚያም ወደ ፊልጵስዩስ ደረስ። እርሷም የመቆዶንያ ከተማ ሆና የወረዳ ዋና ከተማ አገር ናት። በዚያች ከተማ አንድ ቀን እንቀመጥ ነበር። በሰንበት ቀንም በከተማ በር ውጭ የጸሎት ስፍራ በዚያ መሆኑን ስላሰብን ወደ ወንዝ አጠገብ ወጣን። ተቀምጠንም ለተሰበሰቡት ሴቶች ተናገር። ከቲያጥሮን ከተማ የመጣች ቀይ ሐርሻጭ እግዚአብሔርን የምታመልክ ሊዲያ የሚሏት አንድ ሴት ተሰማ ነበረች። ጳውሎስም የሚናገረውን ታደምጥ ዘንድ ጌታ ልቧን ከፈተላት። እርሷም ከቤተሰቦቿ ጋር ከተጠመቀች በኋላ በጌታ የማምን እንደሆን ከፈረዳችሁልኝ ወደ ቤቴ ገብታችሁ ኑሩ ብላ ለመነችን በግድም አለች። መቆዶንያ ከገባ በኋላ ምን አረገ? ራእይ ተቀብሏል መቆዶንያ የሚል። መቆዶንያ ከገባ በኋላ እሺ ሰማይ አምላክ ወዴት ነው የሚሄደው? ወደ ወንዝ ጋር ትሄዳለ። ከዛስ? ሚሊየነር ሊዲያ ልቧን ከፍታለዋ። አልቤርጎ አትንከራተትም። አየ እግዚአብሔር አላለውም፣ ጳውሎስም አልጠየቀም። ሁለተኛ በፍጥነትና በጥራት ምንጨምረው አንደኛ በራእይ ስንንቀሳቀስ ነው። ሁለት ድርሻሽን ስትወጪ ነው። ድርሻን ስትወጣ ነው። ጳውሎስ ድርሻው ምንድን ነው? ወንዝ ዳር ሴቶች እንደሚሰበሰቡ አሰበ። ማነገረው? አእምሮ ነው የነገረው፣ መንፈስ ቅዱስ አይደለም። በክርስቶስ ደም የነጻ አእምሮ ስላለው አእምሮን ተጠቀመ፣ ጆሮን ተጠቀመ፣ እግሩን ምላሱን ተጠቀመ ማለት ነው። እዚህ ፓሲቭ እንደሚሉት አይነት ቁጭ ብሎ የሚጠባበቅ አይደለም። አጠቃላይ ራእይ ከገለጠልህ በኋላ ዲቴል ውስጥ ጉዞ አይገባም። እግዚአብሔር እኛ ከክርስቶስ ጋር ሰራተኞች ነን ይላል ጳውሎስ። እግዚአብሔር አይቀናም። የእኛ ኃይል ትንሽ ብትሆንም ግን አብረን ሰራተኞች እንደሆነ ልነግራችሁ ፈልጋሉ። በጫት ያልደነዘዘ በህሊናችን በደሙ የታጠበ የቅዱስ ቃል የተሞላ ማንነት እኮ አለን። ነገር ግን እንደዛ አይደለም የምናስበው በእውነት። እና ጳውሎስ አእምሮን ይጠቀማል። የሚገርም ሻርፕ እኮ አእምሮን ያለን ብንጠቀምበት። የዚህ ዓለም ልጆች ግን ከእኛ ከብርሃን ልጆች ይበልጣሉ። ይገርማችሁ ለምን እንደሆን ሚስጥሩን ባላቅም፣ ጳውሎስ ግን አእምሮን የሚጠቀም ሰው ነው ማለት ነው፣ ለመብዛትና ለመጥራቱ። ስለዚህ ወንዝ ዳር ሄደ። እግዚአብሔር ተናገር እኮ አላለውም። አጠቃላይ እውቀት ሰጥቶታል፣ ተናገረ። የእሱ ድርሻ መናገር ነው። የልብ መክፈት ድርሻ እግዚአብሔር ነው። ሊዲያ የተባለ ሰው ልቧን ከፈተለት። ከዚህ በኋላ ሆቴል ቤት ማደር ቀረ ማለት ነው። እሷ ቤት ተቀምጦ እንደ ስፕሪንግ ቦርድ ኢሮፕን ደረመሰው እንደምታውቁት። ምክንያቱም ሰምቷል፣ በእግሩ ሄዷል፣ ተናግሯል። እግዚአብሔር ልብን መክፈት፣ ሰዎችን መሰብሰብ፣ ማዳን የእግዚአብሔር ስራ ነው ማለት ነው። ስለ አዳም አእምሮ አንድ ዘፍጥረት ሁሉ የተጻፈውን አንብቤ ገርሞኛል። አዳምም እግዚአብሔር ተቆጣበት እና አንድ መልአክ አስወጣልኝ አለው። መልአክ ነው አስወጣልኝ አለው። ታውቃለህ፣ አንዲት ዛፍ በልቶ በህይወት ሳይሞት እንዳይኖር የህይወት ዛፍ እንዳይበላ ከገነት አስወጣልኝ አለው። ግን መልአኩን ብቻ አላመነውም። የምትገነባበት ሰይፍ ኤደን በር ላይ ያስቀመጠ፣ ሰይፏን ብቻ አላመናትም። እምትነድ እሳት አረጋት ይላል። ሶስት ዘበኛ ቀጠረለት። መልአክ 24 ሰዓት የሚሽከረከር ሰይፍ፣ አንገት የሚቀነጥስ ማለት ደግሞ የሚነድና የሚያቃጥል አደረገው። ለምን ብትሉ መልአኩ ሊሸውደው ይችላልን? ለምን መልአኩ ብቻ አልበቃም? ሆ የአዳም አእምሮ ቀላል አይደለም ማለት። አሁን እኮ ከአዳም በሚበልጥ አይደለም እኛ የክርስቶስ ልብ አለን የተባልን አይደለም። ሁለተኛው አዳም ክርስቶስ የማይሞት ዘላለማዊ ምስጢር፣ ምስጢር ሁሉ የሚያቅዱስ መንፈስ ያገኘን በደሙ የነጻን እኛ እኮ የተባረክንን በእውነት። ስለ ራሳችን ያለን ግምት መጽሐፍ ቅዱሳዊ ስላልሆነ እንጂ ይሄ አእምሯችን ተአምር መስራት የሚችል ነው። ጳውሎስ ሰለለ ወንዝ ዳር፣ ቀዳሚ ቀን ሴቶች አሉ። ማ ነገረው? አእምሮን የነገረው። መረጃ ይሰበስባል፣ ያጠናክራል። ጴጥሮስን ሊገለው ሄሮድስ እስር ቤት አሰረው። ብዙ ጠባቂዎች ነበሩት። ማርያም ቤት ጸሎት ሲሆን መልአክ ጴጥሮስ የታሰረበት ቤት ገባ። ከዛስ? ብርሃን በራ ይላል። ጴጥሮስ ማብራት ይችላል? አይችልም። ተኝቶ ነበርና ሲመታው ነቃ። ሰንሰሉ እጁ ላይ ስለነበር በጠሰለት። ለምን? ጴጥሮስ መበጠስ አይችልም። ከዛ ያለውን ታውቃላችሁ። ጴጥሮስ ጫማህን አድርግ፣ ጴጥሮስ ወገብህን ታጠቅ፣
سنسل غرينا دك مونيال أباك كانت أمينم كابتن أرجلي أتكلت بيتروس على رجلي لمن أنت ما ركت شلال كارجا وعلى تنس تكتلين يالو بس رانيو تشون فرالو زلي باك ملاكو على زلهم لمن قرال لبرازر شي عامت بتلمنو شايلو برو قاسي درسو برو تزكتوال بيتروس مكفتا يجلل ملاكو بتعمرات كفتو كواني بيت وطو عندي بتلوس ملاكو نا بيتروس تبابرا وطو تككلنا تنش كون كابتو معسرن بتوانم لموت آتو استوازوالو عندك سنة قبل مئة سنة رزقنا، أوه برادرز. درش أشنا نقول أمكو. سرانو، شرتشنو، سبتن شو لكنو. يه تمرتي لا تيدي هتمتون. كبر سرتي تبقى قاچوال هتتهايوم. تكسير كليش فتنش هتمليشم. هذا لا. بتعمل ميكر مكونو. يراس أشنا نعيمكو كم تكمل. تكذابير تدارن ميسة تكذابيرنو. كنا أنتي ترشالش سيستر برازر ترشالك ملكام الدلوقتي نيام مش هتشاملك يراس أنتي ترشا كالش أمرن بيت السو سرتو ترسو الجاتش اللي عندك قبام في الجالد عندي على بايبل اللي نيت سافانا نبوك أنا عم بقول من الدنيا على قبالك يس الله يكون وري هاي تورون سالي لها بعند لا تقول عم مستعمل سالك كذا سبستني عم تلاي زمن دنا ما تاكل باصلو دبرزيت أمس على تليز نواك جزنيان ألت سألي ما فسوم ألت سألي من دار قالي برنامج سيالك برلي تقوم على تشرش دنقت تقالك أقابل تأيك أكبر من شكرال هم قوانا درس أشبال ببعال تيكستار قلال لشنيو شوي بلات اكزيابير هذا اندي تدار الميسة وانتس يانتس درشا نزانو بأولوس يراسون درشا يتك أمال مالت يكو بالنبي جاب تلو بالروت بتلو كذي اللي نم نا بزو يراسات شون درشاسي واتو إخزيابير يعقد أتما ودفس عمي عم تأجول نا بولس من اللي أشونه أمره يوازدلا نا بتأم مسكرم جورو الله مسكرم الجالو هني أنظرا يعني أنا أتتو يتون دمي بقى لاتها كماية نسون نتاجن إخزيابير ما دري أصله هو نا إخزيابير بتشان ميسراو أنا إندو تازي يندم نور هذا اللي عندو روبوت ميان كسر كسر نيارغن عندو أتقطرو. إخزيابير ملنيا الروم ساتون أعمال. بتراتنا ببزات من جمره عند رئيس نقبلنا. هولت يراس أчин درشاسن وطان. تكيتهم بتون. موسى وده كان عن زبوني زتيه داله. يوم ده تج أنك فرعون سمعت إيرتران كفلالو. واسطة تماك على تاوت على لو. إنجران دمو أنت بتقول لالو على لو. يعني دي تيل بيناجر أنشلو. دغمونس عادك بأمنت بهيوتي نورالنجي بمرجعين بأمنت ستيد ميسفلغو بوتالا ميسفلغو ساكاي غلطلا يانتنكس قاسي كن وساي نو قالزا ملكوتو تشولو تسبسبو باند غزي ايمطولين درشان ستتوطا يالا سابكون يكفتلا اندزن ارمج اندر مجاهد ولتهنياو يال غمتكو نغير يساكالا نا باولوس اتقالاي راي اغينتوال كن يراسونم درشا يتوطا سونو سوستهنياون سوستنيو لبين ينكوالو لغزي قطر 16 ላይ ወደ ጸሎት ስፍራም سنሄድ የማርተኝነት መንፈስ የነበረት ለጌቶቿ የጠነቆለች ብዙ ትርፍ ታመጣ የነበረች አንዲት ገረድ አገኘችን እርሷም ጳውሎስንና አኛን እየተከተለች የመዳን መንገድ የሚነግሯቹ እነዚህ ሰዎች የሎላ አምላክ ባሪያዎች ናቸው ብላ ትጮህ ነበር ይህንም እጅ ቀን አደረገች ጳውሎስ ግን ተቸገረና ዞር ብሎ መንፈሱን كرسوا عند توت آب يسوس ما زهلوا له بس يوم ساعات وقت بفتنة النابت راتن دينج أمر رأيين كجيتها مقبل يانتن درشة موتات سوستني عوني تقرأت بتل كل ما رجنو كجيتها متاهو بتلوين إجسيت تناجر تشونكو ما نم ترابين تلقو يلو الأملاك باريا يمدان من قديم منك راتشو سوبي لاتشو هالليلو أنا بتلو أياليك أنك على ساعة كير يا إبراهيم ملاك مثلا نبي مثلا كونه متنقرو باولوس كنت كرو له آيات منفسه تعوك أبد يمنفسه يسا هلوني مرمرات بمن ما يمرمر تقالوا منفسه شي تعوك من جو قبو من اندالي ساون من اندالي قبو مالت بي يسوس متاسي لو تنقوي منفسه لنبر سلابي منفس كسي تيوك قردو أود باولوس عندن اكسريمي باولو ماشي متشاولو بك اللالو
يسام بحال من لا ساجو تلالو هون إم آر آي ميبال تشاشلو متولا ده موست قبطو بكاميرا تك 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 بتاتلو نو ميلو بتعم ناس قرم تكنولوجي نا آية زنبلا بأكس ري فورم سوم بمايت يملا يت أقالي نوري تلال كن بعند بوتا باولوس تكرتو بتلكو ليس لهنا بزايز أقاستو تا يت أمران دمت على نقراتش فالدال أسر دستة دو أسر بوتا ميزورا دلن بتسد أوز أقالي أنا نالي لتكرس لميارك يت أمران يمتاو يتدبق أنا يتصوره رولي لي يجمل بترات النا بفتنة نديش أمر يردعو تكرتو تلكو ليس لهنا بس أقاستو تا يت أمران يمتاو المالد إن يام مانش أمرو لمن دلن إن أتو تكون دمينا جروت زمدة بزوت الله كتشن عسكرم عسلك قسم لمن بزوت زمدة لنا تقطع لنا especially إذا رجنا بيت كجيتها تقبلنا ينينو من لو إلنا ما ده قاتشن بنا جر هلو بيهون تقطع هيك تلقوا إلى كالونا فتنة النطرات إلنا بزوت عن دم بالزن يكذابير فقعدنا هاي مثلاً دمي ما يفقدن كالو ما يفقدن بحول إكسبورت مونا تشلو أنا بزوي على أمك باتشوالو راسين الكسم سأصله أمك بنقرولو بمعبر سبعت قاله عندما أنم ما دقي بنقرولي قلته بفتنة كن يجأمر كم التعود بس تقطع إليه تكلم يهونون دزان يعني على أون ريفر على لو أنا باستر تدين مهون أرجلو تدين مهون أرجلو أنا يراسي إكسل مارجو كجيت هاي تقبل كوت نبي شيء تسألني على تدين من الزوال أنا السل هون بل على كلي السنم سالون يتسألني نم سالون ما كنتو زمان يلقى. سلذي باولوس تكرهتو بتلوكو لينو. تلوكو من دنو لحزاب وانجيل مسبكنوا. لوكاس تلوكو من دنو تاريخ مسافنو. يوحناس يا جرست وانجيل ليني. كهاتي هاتي مدان نو ياو. تابي تاس تلوتش من دنو تكرهتش. دكونان. لا دوتش مستفن برازر. كوربس فاك يسمون ستوتا من دنو. انقدامك قبلنا جرمها. ياندانو أي تكرت إني أدر قبتي نجار سلالة لا تولد يمني أستلال لفوت نجارال بترات النبى بزات من جمره كجيت هاي تقبل كتكرت لاي لب بمن قد لاي زيونه مال يا ينون هلو منون كونه بترام كبان مسافن تزت عين لاي عند يجديون ليج يعتم مي بالد بترام يكرمنه يجديون وده سبالة جو تولد تقالد إن سرا يا قاچ أشبواركو سرايلو تشني هذا أنا سوونه نا غزانا لوت هاي نيال غزاتشو مخزابيري غزاتشو كذا عند كعالم متاسيتي ولدهم لجالة يو أتام أبي ملك ميبال نا أبي ملك شفتو هيدا كبيت سوو نا هي جديون سيموت يو أتام أبي ملك وده بهرو قبتو أني نانغسو نيالاتشو أنا غسوت تكلا لا وندموتشو سوالة وندموتشو باند دينغالة أرداتشو أتام تنش وندموش ولكو بغريزان ترارا لايك اومو يتناقرو لبني نكان إسرائيل ساوو چوي مسافن زد إلي لين تاريخ متاقن اكزيابيرين اندمت سامو سمو نيالا چو اوكي قطلالوت زعفو يتسب سبو ويران نانا نغسبن عالوت اره اكزيابيرين ناساوو چين يميا كبوتن قباتين تيچي بنان تلاي لسففن عالا درقو اي قبات عالي تكرتي قباتي لاي قالونا كلهم ساستدادر قباتي ميقومنا لما نمنا مالهونا انا يتسطن يوران نتبهار يالي عالنقس كذا بلسن نانا نقسبنا وزعفوش بلس من على تافاج انتنا ملكامون فرين تيچه بنان تلاي لنقسن لسففن على درقو مال كذا وين قامت وين نانا نقسبنا لوت اكزيابير الناسون دس ما سنبت يوين تجين تيچه نان تلاي لنقسن على درقو من المكان النات أمامه عندي عليه مثلا شوم يتسات أنت لقال وين كان يميوده نقصت بني دسيلا لو بيتكنه تبني نو تلوكين معقوم الفلقم كباتين معقوم الفلقم فرين معقوم الفلقم هلوم بس تقطعنا بس فرتشنا نعلو كذا شو كان يدو نحن نقص بنال نون نابت عليه تسب سوالات من تلالو شوك أيه بتأرطولو الشيء ميل كلونا بقى نونا تسبسو كأشوك ساتو تو يقاتل أشوفلو رجع ماج إندسيو هون ما لتنو بزينكوس ليلوش تلوكون ناس تقطعشوا لسه أتذكروا عندانو بتتقرب بتميجوا يأشوك هاي نتا بحرين منورو ليلوشن يوغال ليلوشن بسودس سايس سنو عندو بما وقاعد زمان يالكلمات
شوكو يراسو هنا بربزالو كن يا لبو تقول لمن قصاد اللي متتراو يسوس اندي بموكراب سياستمر عندو جونا وطا جيتا هوي واندمي رستالا كافلا لين رست اندي اكافلا ينقر لين يالو برازر اني رستا كافا يرغو ما شو من يالو فرد بيتي لكفلك داني يالي للزي اني قو عابي لكن سووچن انداستمر اغانت انداو تا اندي سبكنا لا دامجوچ اندي سبكنا انجي رستا كافا يهيدلو انياس اشينا من اللي قرمه عندنا جنرال نونالن اكتيفيست نونالن كلنا نو من باستر من نونالن نقولون هون أنا نديت نشلوا له عندنا نقول أم بي التسات أنيم ليني هذا اللب ما كل كلا اللب من فصل ما يجزا برد الليلو كتر الليلو صونه كل جواب بتاعه السوم كل يستي جواب ماله لمن ما يهون نا بمسافة دوس أولوس بتأم بتراتنا بفتنا في نديش أمري ردو كتكرتو وجي ودكرنا ودكانيه روچا يين بلو البرغت لتيموثيوس كن روچا وون نيالو اي 100 متر روچا يراسو تراك الله بسو تراك جبتو تتلالفو انداي ودقو بتام بفطنه سلميروطو يميروطو بتسمرلت وستنو بسو مسمر جبتو بيروطم ديسكواليفاي ميبال تاقالو باولوس لجي تيموثيوس اني روچا يين ادلم روچا وون يتون روچا لحزاب ونجيل مسبكنوا أنتم كجيتاي تقبل كون تفسم زند تتأنك لا غريبام نقر لي كجيتاي تقبله يفسم زند ما تقبله غزي بس هو قدي إن دات جواه تتأنك يراسن قدي يفسم دمو زند داي قدل براس قدي أتاك كل جيت يموتوس إنت زي جاله الجو تشونم يا سلط ما له باولوس بترات كزاز بفت نت إن دجت ليش أمر يشالو رأيني قبلان يراسون درشايو وتعال هنلم هون إن دال قاچو تكرتو بتحل كولاي كن أرتنيا يو أرتنيا يجتمع مرني متاعه كتراس رازتين جيتوا شو هم يترفعوا شو تصفندوا أبا يوك زيب أولوس الناس الناس نيزاو وده جابي أبا مش ما فيت قطة تواجهوا وده جيوا شو ما أقربوا نزيس وتش أيهوداي هوناو كتماشين الجيران نابوت علو نعمرو ميس وتشونن إنك قبلوا نادر جوزن ديال تفك أداون لما دينا قرالو علو حزبوا ما برو تناسو باتشوا جيوا شو ملبس أشون قفوا بترمي تواجهوا زند عززو بابزو كده بده واتشوا وهلا وده وهنيت على واتشوا يونيت أباقي تتنك كونيت أبقى أشوا عززو رسوم يزين عينت زاستك قبلو وده وسط أني وهنيت على واتشوا نقرأتشونم بجند ترك أشوا أتابكو ترك أشوا አሁን የዛ ጠንቆላ መንፈስ ስለወጣ ሴትዮዋ መጠንቆላ አልቻለችም ገብያቸው ቀነስ ስለዚህ ገንዘብ ተቆር የሆኑ ወሮበሎችን ሰብስበው በጳውሎስ ላይ ስደት አስነሱ ማለት እና ካንቲባዎች መጡ የሴኩሪቲ ሰዎች መጡ ከተማው ለምን ተበጠበጠ በጳውሎስ ምክንያት ነው ተባለ ማለት ያዙት ከዛ ይዘው ሮማዊ ራቁቱን አይገረፍም ራቁቱን ደበደቡት አይደለም ይለን በብዙ ደበደቡት ከዛስ በግንድ ተረቁት ما ترق مالت هلت تجي بسنسالي تاسرال هلت تقري بسنسالي تاسرال نا بكلامب يسبوتان يبتا سيلتن نشنا ميكاروت بتا عام كبان كذا دولا هو دولا يارقو نا اندقنا ياتب قطال هو دول اندق كبرولي فانداسين يتبوتان سك آيو لنقراتشو عالشن مقمت جلال اندزي السك آكي سرات عدرقو قولو فوبت تتوتد باولوس اندن يوس غانا دميالو سوكون ما تشوه مال كسنا بربت قل كسين لاسقا بليليت مزمر جمعوية هي سلالام ما تشوه دلم كده مزق الجسل عرقون عراتنا بتراتنا بفتنة من جمعو سلا كريستوس بفك عداتشين مكرا سنقبل هاي مثل منجي مكرا لجو لجو فتنة درس باتشو انده مولو دستا قطاروت دستا بچا دلم ملوان النافس سواموان اندتونو مكرا سراوني فتسم እንዲያውም ልዩ ልዩ መከራ ሲደርስባችሁ ይላል ኢየሱስ ዝለሉ ደስ ይበላችሁ ይላል ለምን መከራ በተቀበልከው ልክ ጸጋ ስለሚጨመርልህ ማለት ስለዚህ ጳውሎስ ከሲላስ ጋር አመሰገነ እስራት የተፈታው ሰብኮ አይደለም ገስጾ አይደለም መሬት የተንቀጠቀጠው ማልዶም አይደለም ስለ ክርስቶስ በፍቃዱ መከራ ሲቀበል መጨመርና በብዛት ጀመረ ማለት አንዳንዶች ያልበዛ ነው ያልጠራ ነው መከራን ስለማንፈልግ ሊሆን ይችላል አይ አይሆንም ታጠበ ታጥነ ምንም ሳይነካ መጨመራት ይችላል እንደ ፓኬጅ ነው አንድ ላይ አይ ስለ አጥያት አይሆን እንጂ ስለ ክርስቶስ መከራ ለመቀበል የፈለጉ
فلقى ميزان يواجهه يجبرونا يدمكون ميرد ما كرا براسو يمعبزاتنا يمعطعتك مكفتين باولوس سلا كريستوس ما كرا يمكبلوا عقل يسامعي مقلتن كذي بفيت يالايو لممدن يمدر مناوت إسراتوش مفتات يكزي عبير منفس كفر ممولات يايو سلا كريستوس بفكارو ما كرا بمكبلوا موسيم يفرو لجن دايبال عمان دايبالا مرت تقردو قوار الله بمرجع دانيل برو لا يتلت أفلت يسأل لي سوان بساوسي جمرال لو اللوم قزيال لو بلبي بسأل لي كوك زيابير منفسنو ما لي تيشلا لكو بمرجع ما اني ماسك قديل لو مسكوتون كفتو بتيو سو يايو مسأل لي جمر منو مالتنو عم بساوست لقابا مرجع لو مالتكو نزي سووش ناچو عم بسايت زكر لاچو ساعتن ولافن ياتفو نقصتاتن دلي نسو بهيوة تحاچو ما نملي قواق عمو يمايشل يسلق تسعون عمتو سلا كريستوس بفك عداچو ما كرأي تقبلو تزي بفيد نقريا چوندون علاق بزوك زي سلامتو اقزي عبير ترارا لايت ارتو نيال هور موسي ارون هزبون عدرالو چكري لو مال ارون تاق اللاچو نققرن ديتن بميشل أنا أقول تافاني إنني ألا سوف أروم في تكمل أوكي ملاسن بالفوسم تروارجو من ناجر عارون نسات علور عارون فلوينتلي سبيكر نمرد بزلت إمور الجمنو شتوارجو سيلبس ما مزمل مستصف ولا شو بتأمس قرامي كهانو ما كارا أيم تانج ندرك لي أقومه هذا لم هاي أيوت أنج ملكام بطالي ياسد ما شو كزامة تسرائيلو جي موسيكا قبس يوطا منن دونا ناكم هور تجا سرالن تجا آل سرا عندقموم تجا سرا آل سرا بدينجا وقرو قدلو تاتا تارون غاني متوت آرون تجا سرالة آل سرا ورق عجونهم تولاج هاكلتو موردو بورشو تجا رقو كقبس يوطا اچوام لكن نوار موسيكا اللاتون سببرو تجاهم بتبطوا تتعشوا قد لا شو بونز جهيدو قطعون الدد هذا لارون عند تياك يعني تيجاكم هزبون مرن لمن أو تعشون هو نكغريش لا تكالج هزبوا مثلا يانو لبطن كارانو دم تكاو إيه كجبس يا متوت وركنو كفاتي هون باشوا عم توي ساتوس جمر كت تجاهون أو تا نكغريش لا ما قدلنا بربات يتك أبالب سلا لبسة سلا قدوس كواطوني قامو برقت ولا تيجوا تشون تجار قلت على باندك ما كراسي متى التفيل سلا كريستوس عند خور ما موت على شاله يباس ليه لنا إلي أبي تقول له تكو سلا كريستوس بسرك كموت دموست كاروست من أبلا عندنا سلا كريستوس ما كرامك قبل يما تعمل يما سفنتراتين مسترن يوم أولوس أصدنا كي مسافة إن إفيسون هي بريزن إبستل اللي تبالو مسافة بسرب يتونون سلا كريستوس ما كرا بتقبل لك كسو يميوت او سماي مغلط ما انم لي قواقوا مالشال عندي ما كرا لمقبل فقادنيا سلال هون كزي بفيت ينهركواچو يمسلين هونال باروك 47 عامت اغلغل كيرمياس عند سو يهوين عاملكم 47 عامت اني يهوين انت ناملك اقبلالو قالو تاو باروك انت بيتسبوچ مليونير ناتشو አጎት ራሱ የግምጃቤት አላፊ ነው እና ያህዌን መከተል ትንቢቴ ነው የሚታየ አይደል ቃሌ ማሪት አለመውደቁ ነው መከራም አለው ይው ጭቃውስ ይጨምሩኛል በጥፊ ይመቱኛል ብዙ ስቃ ያለው ትችላለህ አለው እችላለሁ ኦኬ ግባ እንዲያውም ትንቢት ማምጣት ነው ያስቸግረኝ ጻፊ በመሆን አገዘኛለሁ በጣም ጥሩ አንተ ትንቢቱን አንጣ እንጂ ይጽፍልሃል አለው ምራፍ አንድ ላይ ለጢሮስ ለፍልስጤም ለምን مراف 45 ላይ ኦ መንፈስ ቅዱስ መጣ ባሮክ እስክሪፕቱ አዘጋይታል ብራናም ቀለምም ተዘጋይቷል ቀጥል ኤርሚያስ እግዚአብሔር እንዲህላል ብለ ጻፍ እግዚአብሔር እንዲህላል ለባሮክ እንዲበለው ለኔ ጻፊ ለሱ ወ ባሮክ ዛሬ ላንተ ነው መገለጡ ተዘጋጃለሁ ኦኬ ጌታዊ ምንድነው ክርስትና ሄ ነው እንዴ በእንባ ላይ እንባ በመከራ ላይ መከራ ከጭቃ ውስጥ ወደ እስር ቤት ይሄን ዲ ክርስትና ብለሃል እንዴው ጻፈው ብራዝ ስማለ ሲገባ ያማርርክና ያጉረመረምክ ነው እኔ እንኳን አወኩም ነበር በርቶ አሉ ባሮክም ወደ ቢዝነሱ ሄዶ ይበላል አይጠግብም ይጠጣል አይረካ በውስጥ በመከራውስ ቢሆንም የውስጥ የማይወሰድ ደስታ ነበረው
نسها قبطو عند تملسة مسافتي مسكرها هذا نبر لمن متعلو هو لكاني مكارا وچاني تايي بوچ أي سو سلام عليكم. استيفانوس قومي لو كبرنا
فيتن دملاك يبغى يقول كبير وهم يحسن كبير لمن مثلاً يقول ما بس كسكس مثلاً بس ساب ميت رود كدوس كارو بتناكر فيتو يابرنا بتناكر ونتر بتناكر يبي أبوت عتاي منا فيتم تقولي نام لا كيف كريم له من على يم يابوت ولكن يجب ان يكون هناك Amen. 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 Amen.